منهنجا پيارا پيارا بس پاڻ سڃاڻ انهي جي لاء آ پر اڄ جو گرو جو شبد اچي گرو گوسا ڪنهن کي مٿو نه ٽيڪڻو آ هن ڪي هريهر اچي ڪندا آهن ته ائين مهرباني ڄاڻائيندا آهن ڀائي مان چيلو ته ٻئي جو آهيان پر توسان به هريهر ڪيان ٿو. هاڻي ايشور اسان کي سڀ پڙهايو آ تون مهرباني ٿو ڪرين مان کي مٿو ٽيڪين ٿو شرم نٿو اچئي. گرو ڪرڻ کان پوء توکي سڀني ۾ گرو نظر اچي. گرو ڪرڻ کان پوء توکي سڀني ۾ ايشور نظر اچي. تون چيلو چيلو تڏهن آن جڏهن ٻئي سنت کي ائين محسوس ڪرائين ته ان کي ائين چوڻو پئي ڀيڻا چيلو ته منهنجو هي آهي ٻيا ته منهنجا هٿ جا ٺهيل آهن. تون ايترو ان کي راضي ڪر. اڙي جو گرو ئي چئي ڏي ته گرو کان سان مٿو نه ٽيڪڻو. اڙي سيا رام ۽ سڀ جڳ جانو، ڪرئون پرڻام جوڙ جڳ بانو. سڀ ۾ منهنجو سائين، سڀني کي خوش ڪر، تڏهن تنهنجو. سردار بهادر جڳت سنگهه بياس، ٽين ڪتي، جئمل سنگهه سانوڻ سنگهه سردار، ان جو گلدستو هڪ پستڪ نڪتل. چي تون اهڙي پنهنجي خوشبو، توکي ڍنڍوري پٽڻ جي ضرورت ناهي، مان ياد ٻڌائي ڇڏيان، گرو جي نالي کڻڻ جي لاء ويد ۾ اجازت ناهي، جيڪو کڻي ٿو پاپ ٿو ڪري. اشٽ جو نالو کڻي سگهندو آهي، اشٽ جو، رام جو، ڪرشن جو، اشٽ، جنهن کان ستگرو کان نام نه ورتل آهي، اهو اسان جو اشٽ آهي. اسان جو بابو آهي، ڏاڏو آهي، ڪجهه به آهي، اشٽ جو نالو کڻي سگهندو آهي. ڇپائي، ڪوشش ڪري. جيڪو به گرو جيڪو ڪري آيو آ، ڪوئي پڇي ٿو، ڪهڙو گرو ڪري آيو آن، تنهنجي ورتي ٺهي ٿي وڃي. چئين، تون منهنجي ورتي اهڙي ڏيکاء، جو ماڻهن کي پڇڻو پئي، ڀيڻا ڪيئن هئين، هاڻي ڪيئن ٿي آيو آن؟ تڏهن تنهنجي گرو جو نالو ڪڍي. پر انهي کان پوء به، ابا منهنجا، ابا منهنجا، تون عام ٻڌون ٿا، سنتن جي سنگ ۾ جيو جو سڌار ٿيندو، ابا. سنتن جي سنگ ۾ منهنجو گرديو هيئن چوندو آهي، منهنجو گرديو تنهنجي لاء گرو آهي بيٽا، جنرل ته سنت آهي نه. منهنجا گرديو اهڙا هيا، هي ڇا ٿو ڪرين؟ ته پوء ٻين جي مهرباني آهي جو تو وٽ ويٺا آهن، توکي پنهنجو گرديو ئي ٻڌائڻو آهي. ائين نه ڪر نه پيارا، سنت هيئن چين ٿا، سنت هيئن چين ٿا، سنت هيئن چين ٿا، سنت هيئن چين ٿا. پرماتما کان پوء اگر ٻيو شبد هت پرٿوي تي آهي، سرشٽ تو شبد، ته اهو سنت جو آهي. سري رام. پوء جنهن جي جنهن ۾ ڀاونا آهي، جنهن ٻيڙي ۾ چڙهيو آ، اڄ اها ڀل اچي وئي آهي ڏاڍي، ڏاڍي، ته اها ئي ٻيڙي مان کي تاريندي، باقي به ٻوڙڻ واريون بيٺيون آهن. چريائي نه ڪر، سڀ ٻيڙيون تارڻ لاء بيٺيون آهن، سڀ ملاح انهي ۾ ٻيڙين کي هلائڻ وارا بيٺا آهن، جنهن ۾ تون چڙهيو آن، انهي پاتڻي کي ئي توکي پنهنجو ڌرم ڏيڻو آهي، جيڪي شيوا ڪرڻي آ، انهي پاتڻي سان ڪر، جيڪو تنهنجي ٻيڙي کي وٺي ٿو هلي. ٻيڙي نام آ، توکي من کي چاهڻو آ. ٻيڙي متان ڀل کائون. ٻيڙي نام آ، ٻيڙي گيان آ، جيڪو ستگرن توکي ڏنو آ، انهي ۾ من کي چاڙهه، من کي انهي ڌارا تي هلاء، پوء ستگرو توکي ٻيڙو پار ڪندو. تون ٻيڙي ۾ ويهندين ئي ڪونه، توکي پاتڻي ڇا ڪندو؟ رام، منهنجا پيارا، جيڪو ائين سمجهي هن جي وڏي خلق ششن، لکان ششن، ته جڏهن ٻيڙا وڏا وڏا ٻڏندا آهن، جهاز انهن کي بچائڻ لاء ٻيڙيون هونديون آهن، اهي ٻاهر ڪڍبيون آهن، جيڪي ان ۾ چڙهي پار پهتا پهتا نه ته ٻيڙو ٻڏي ويو. چريائي چڪر ۾ نه اچون، جنهن کي خلق گهڻي مڃي ٿي، بس اهو ئي سنت آهي، ٻيا سڀ اهي روٽيون کائين ٿا. اڙي انهي ڳولها ۾ پوندا ته سچا سنت ملندو ئي ڪونه بيٽا، اهي ڏاڍا، هيئن پڇڻ اچو مان ٻڌايانو ڪاٿي اڻيا ڳڻيا هيئن شهرن ۾ رهن ٿا، خبر ئي نٿي پئي. ڇو جو ڪلجڳ ۾ لکيل آ سچي ساڌو کي ڪوئي نه پڇندو، ڪلجڳ ۾ سنت ٿيڻ ڏکيو آ، جيڪو ٿيو آ ان کي سڃاڻڻ ڏکيو آ. سمجهي ويو؟ هي پوربلي جو فلسفو هلي رهيو آهي. ان ۾ سڀ اسان اچي وياسين. جاڳون اسان، سنساري به جاڳون، سڀئي جاڳون. مان وينتي ڪرڪي پريم سان چوان ٿو، جيڪي منهنجو ڀاء جو انڀو آهي. هري رام.